عندها والله متقياني فقبشتنا سؤال بس جو بهترين ذكر بوغاي نيزر بنا كسل بون لا اله الا الله چه نيزر بنا كسل بون چونكي لا اله الا الله زرتنا يري خاو گل بتون چمن ميا مثون من ديانو ريا چي يان چي دکھاوا چي من احتمال بمن مت لذا سقبسان بهترين ذكر پوچين زسنا دو ان لا اله الا الله دوچك يا واتق ذكر مو لا حول ولا قوة إلا بالله زر يا رزق يا حي يا قيوم زر اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم دون ذكر يا جماعة يعني چك ذكر يونسية زر چك بهترين ذكر چكنا قرآن نوسود كي لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين كي دوزرسن ذكر يونسية چني زسن حضرت يونس عليه السلام في أقوال قرآن نوسود كي यहाँ मिलते हैं पोकपना दि ज़िक्र पो मुसलसल मलत पलो मुकर्रर ला इलाहा इल्ला अंता सुब्हानक इन्नी कुन्तु मिनज़ ज़ालिमीन व दि ज़िक्र पो ज़ग बसंग बेहतरीन ज़िक्र कुन्याना इनमें अल्लाह चिक चिक सान दुइन ज़िक्र कि हम तस्बीह योत हम तहलील योत हम एतराफ़ बेगुनाह योत ला इलाहा इल्लल्लाह तहलीलिन व सुब्हानक दो तस्बीहिन وإني كنت من الظالمين دو إنسان زراي جناح بكتشين زسارنا اعتراف بس عندي دي ذكر كان دي تهنجايت لذا دو صعب صعب بهترين وذكر كونشتانين وحضرت يونس فقط مكرر دي ذكر بمولد بلو لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لذا خدار سمزات بسان كسل مزف فاستجابنا له ونجيناه من الغم ما تشز كيف يقبي دعاء بو ذكر بو قبول بس وكيف يقبل الغم شتنا نجات تانس لذا ذكر بو إذا خدار سمزات بچكبانا يرانا مشكلات شتنا نجات تان بيت بمينا دي فرس منا عندنا لو خدار سمزات بي لطف بو كرم بو يريك جالب بايت بمينا دي ذكر بو لجنا مؤثرين لذا دو سبب سون حضرت يونس عليه السلام فقو يهان تانا نجات شاهد بي خدار سمزات دو كسل بون دو قرآن كنيان كسل بون سيدكي لولا أنه كان من المسبحين للبث في بطنه إلى يوم يبعثون حضرت يونس فقو لكي تقدير كتو حضرت يونس فقو ودي التسبيح تنكن كنشت يعني من نكتو لولا أنه من المسبحين تقدير كتو كيف فقو دي تغلى تسبيح تنكن ذكر ذركن كنشت يعني من نكتو للبث في بطنه إلى يوم يبعثون دانا يهان يلتان القيامة تقبلوشين مبه لذا دو سبب سونچين دسنا خدار سان مزاد पे तस्बीह को ज़िक्र को दी मुश्किल पेशितना खदार समझात पे रहम व करम के नजात शायद पे जो ज़िक्र लफ्ज़ी लिज़ा उलमा अखलाक यानी ना सिफारिश दुखदे के दी ज़िक्र पर निस्बत लाली ना मानूस सच्चा इंसान बार बार दे ज़िक्र पोचे ज़िक्र ला हालत खाशिक यारा वक्त खाशिक दुखशमिन दे यारा वज़ू दुख पामत के में मस्जिद दुख पाना गचुक हालत ची कज़रना يرس فعل زرنا فعل جبنا زرنا سجدين زرنا سادوك زرنا دولين زرنا وزويوت بزرنا مت بزرنا كحالات يعني ذكر زر ذكر لفظي دو چين دسنارنا مؤثرن غتان خدار سمزات به سنيانو اتوجق چسبو ودوچك نسرسي ذكر لفظي شي نزبنا انسان سني بانو خود ده ذكر يونسيا انياچين انسان سني بانو خدار سمزات به اتودوك چسبو ذكر در واقع ان چسبو خران يتودك باي ذكر شيء ذكر فقط الشيء كذا من يتودك باي سنين بان تيشو كوردك باي يوتين زسارنا ذكرين ويرانا دي ذكر ونشي بچ نيزه بنا چيكپانا دو يد سنين بان خدار سمزات به يتولا دوله تقويت تانچا نسرس انسان غفلت يعني فوق بيت بشتنا نجات تانچا خدار سمزات به ذكر كنيس لذا ذكر على ذكر اللفظية خدار سمزات بشتى فزيلات سباب موجود زسنارنا دو فرز كين عطا دو هميشة ذكر شك زنن دوك بيت بشتلت يتبافريز عطا ترغيب تنمت بمينا شوق تنمت بمينا دولنا سباب لجينا موجود بي لكن أيا دنو كافينا زماننا دونا مرحلة أول كوين مرحلة دوم بين ذكر قلبي ذكر قلبي ذكر لفظي اگر چه انسان لا خدا سمزات بدي بندگی لم تنو حرکت بکن ذکر لفظي مؤثر يعني مؤثر كموت لكن ذكر لفظي شن لقلقي زبان عنده تقدير كتو سنين پونه رسيدو مربوط متن كتو دوز انسان مقصد كده چمين نيدو اسان چين دسارنا انه مؤثر دار کو ذكر قلبي دوبا وچين دسنا دوغاي نيزبنا انسان چه كزر بيدي ذكر پنا خوسنين پو همراه دوبا
سنين بو هما هان دوك با نانيش اندي قلب خطبه اندي خدمه لدو ناز امام خميني رضوان الله تعالى عليه فق بكسل چن عرض بس بن کی گا ذکر چک زرت نکتو دو څخ لزر کی يرل چی ک نظر تن يمبو سنين پو سان دی کا ایک چیز با اقرار با او چو خدا سمازات پو نتز چونچه خوسا غسپره زر بمرتبه سپره زر برسبتنه چی بسبت کلا زرچا خوا زر چوگن زرچا تاکي دي پروله چین زس نارگنا سپرا يمبو يرل سبخان پو خال چیک جاری شو دونه څوخسين گاسر چی فورا من پر زرن مسون مسچی بزنی زبانل چیک زرچنا سنين پو لدی کا اقرار بچوک سنين پو دي ذکر پو يمبو همراه جو دو چین زس نارن ذکر قلبی ولذا ذکر قلبی انسان دنگا تصور بچا دو که نه چه که سنین پانو خران زر ندیک چه نه چه که یمبو همراه چه پا سنین پا همراه مت نه دو غلط انسو چه نیز سارک نه همیشه چه که زر بی ذکر پو سنین پاندو که اعتراف چیز پنسو سنین پاندو که اعتراف با مثلا یارد لا اله الا الله زر نه چی زرید لا اله الا الله دي مرحله انه خدا سحمزات بوحدانيت ببيان بسين دي توحيد ببيان بسين توحيد جنبت سم توحيد لا توحيد عبادي توحيد چند سارغنا صفاتي وتوحيد افعالي توحيد قران چند سارغنا توحيد عبادي بعد كچي گده لا اله الا الله زبنا دوغا ما يرز بيان بسين دوغا ما دلچه که لا اله الا الله زبنا بيان چتا یا ناس مين با انسان لدي که چند سارنا ایمان دو پگوزد دیگه اعتراف برگوزد او سنين بانسان لا انسان لا خدا سمازات پونغاز جنبت هم یعنی وحدانیت لا خدا سمازات په وحدانیت که ایمان یو دو سلسین په اعتراف با دی که ایمان کوما دی که اذعان با یا در واقع دی که یران چین دسنا دو تو با یران ایرسین پانو نده کنه یون سلچه که چین دسنا رن لا اله الا الله زربا زرنکتو نی در واقع دو چین تو که انسانی گا وقت چی کا سنین پو خدا سحمزات پہ اتنا یوت نکتو خود بخود انسان الچی که ذکر پو چیز نارک نہ جاری چچا پس در واقع یرینگان الچی که بینگ ذکر پو سرچشمه و چومیک پو دی ذکر پو انسان کا اندمن سین پو این زن لسین پو یاد خدا ندوک پو گوشا گا ذکر چیک زرت نا دی ذکر پہ معنا پو دی مفهوم پہ دی محتوا پہ کا انسان سین پو ایمان کونسد نا ندے کنا خوز اودل چیک که ذکر بزر بنا ندی ذکر پو خدا سمزات پہ اودے مطلوب انمیت پہ ذکر پو سالک الاللہ خدا سمزات پہ بندگی لم پہ انو حرکت بکنی کوئی حرکت پہ انو سرعت کیوں نا کوئی کیفیت پہ انو جن سارا مؤثر چاہیت پہ ذکر پو اودے ذکر پو لا اله الا الله يرز اسبتا چنی زسنارگنا جز خدا رحمزات پو دی هستی پکا واجب الوجود ان میں وجود چک موجود چک جز خدا رحمزات پو منسومت گا دنیا تنو ذره برابر چنجینگ چک یوم ادنا گا چیشی که مؤثر و افکتیو ان می چیشی جز خدا رحمزات پو ینسومت چور بالا بیرمین میت پیزاد چک دنیا پکا ین خدا رحمزات پو مت پا ینسو اصلا مت گا فضیلت چی گا وجود چی گا یاد نکدو دی فضیلت به سرچشمه و شزده بکن په جز خدای رحمان و خدای رحیمت په سو مت زره دو سینگ په نوک دی که ایمان یاد نه نده کنل چی که ایرز لا اله الا الله زر بنا ندو چچا ذکر لفظی و هم ذکر چین زسنارن قلبی مولا فقبض کی کسل بمتن فاوجف الذکر بلسانه دی متقین کنی صفات کنی بریانو دو اده سوچی کنن که نه فقط چی که ذکر کنن چا کوئی تمام وجود پو خران مشغول سن صورت فکر که دنانی که فکر که خدا سمزاد په وحدانیت په فکر که اده فکر کنی کوئی چی که امکانی ذکر پو دوین نه فقط چی که لا اله الا الله دیگه نه تنه وسنگانه را خدا سمزاد په قرآن انا دیو مولده که بس ذکر قلبی چین زبانه خدا سمزاد په عظمت پر نسبت لا انسان خاشع چا انسان اسمی پو چق پا و دو ذکر قلبی دی ذکر قلبی یود پا ندو خود بخود نی انسان الچک ذکر لفظی سان جاری چچا لذا قرآن دو کتسال موزده الم یعنی للذین آمنوا ان تخشع قلوبهم لذکر الله وما نزل من الحق آیا او ده وقت په همت او ده سوچ کن لا که ایمان کون ستن خدا سمزات په کونش چی با کون اسمین کن خدا سمزات په ذکر فرز خشوع چا خاشع چا چپا و دون ده چی خدا سمزات پیش دنا حق نازل سون سوتن و دون نسبت لکون اسمین کن چین دسنارگنا خاشع چا دو و ده ذکر پوین لذا دیو سو مرحله دوم ذکر پو چین دسنارگنا ذکر قلبی و سم سر مرحله ذکر عملی انسان لا ذکر چک عملی دو چیز ذکر عملی و چیز نزدیک ذکر عملی دوستون که انسانی تمام یعنی وجود به من رگ یعنی رگوی من سنین تیل نه
تيش نفوس سون سنة دكنا بيننا دو چیز نه دو ذکر عملی شد. مراد به چیز ذکر عملی گاز ذکر چیارل چیه که زرد نکاتو عمل یم اوده لسب اوده ذکر بنا مطابقت یود پیلش یاری کنل دن ما دون ذکر عملی. چیزی لا اله الا الله در خدا سمزات به وحدانیت ذکر بزربه. لیکن عمل یانو غیر خدایی که توکل بد نکاتو، غیر خدایی دنبال یود نکاتو، غیر خدایی کوش چیز نسنار نکوری زندگی یانو مؤثر شیست نکاتو. دونه پورا تضاد سونده. شاید متعارف خود انسان لا دیوزر دکته که انسان بعض وقت قرآن نکوری و نفاق میچین. قرآن نکوری نفاق چه؟ نفاق بدل چی نسنی پنج چین زوده که چی که ذکر پر یان چیز درچه سنی پنو یان چی عمل یانو یان چی. خو یاران چین تقدیر که تو لا اله الا الله لا یاران قائلود نکرد. دیوزر اینکه یاری زندگی یانو جز خدا یان سو چی که من اثر مت. و عمل انفتان جا دوگا ایان یارز جنا عمل پبین دوگا خدا سامزات تو مت بیان سوچک زندگی نی زندگی انو اثر مت سمز بدورت انگا دیرا یانا 24 घंटा ना दुनिया ती चीज जिसना रेगना मुअस्सिर नमिदुनम تا دنبال چی چیز رو گیان است دو ذکر عملی قال چی که ایرگا ذکر چی زرد نکاتو یری عمل پو و ده ذکر پو نچین جسنا رنا مطابق تو با دو مرحله بالاتر انچال چی سنين رجال يوم سه عمل صحنه لبسنده عمل صحنه لبنا دو چیز نارگنا ندو نام من یاران حاصل شدن تو نیز بنا حضرت امام خمینی رضوان الله تعالی علیه فقط دو همیشه مولد بالو که یارز دو سوم که دنیات به خدا سحمزات به دنگان آیود من دو سوم بوشین هنی یارز کل عالم به خدا سحمزات به دنگان آیود دو سوم لذا كل همیشه مولد با عالم در محضر خداست در محضر خدا معصیت نکنید و عالم به خدا سمزات بدون پایده خدا سمزات بدون پا گناه مباشید بس ناتان دی کنه دو یقین شده که گا خطا چنگانی اری کنه چی کنه میگی کنه اعضا و جوارحی کنه دنت نکدو چیه دنیزه بنا در واقع من اری ایمان به خدا سمزات پر نسبت درست مید درست مید یرن یاران فقط لبنان بس خدا تومت سمت نازن یاران هری شو افسر کرسی که لبنان خدا تومت سمت خدا بس خدا چوسون سمت من نکاتو یاران گار دوک ندوک ذکر عملی دو که یاران چه یاران خلوت لتنها یاران صادوک یا یاران سقنه هم بو چیز مجلس عام اندوک جلوت لدوک یری تمام وجود بدو چه اسمو که خدا نیدون پلیوت نه خدای دون پلیوت یوسم نکاتو حتی دوگزو لانزو کریانو یارز یری آداب پوکی چوغو یاران بس محترم انکن یری شیتا حرمت یوت پیمیچی شیتا یاران گچوک بس معدبانه دکچن نه جانا چوغلا خدا سامزات پی بارگاه هنو یاران تنها یوت نسانه یاران چین دزن ادب نبود دکچن تو بده نه حضرت الله جوادی فقط برای من دو زنون دو یاران که گاڑیان نگاتان دوک بچوغلا من ٹھر کیان سستنی دوک پر میدوک پر نا خورا این سامان کاملا غاتی دوک پر جو منا بالکل آرام چه بس کام لخپان منا چه بس کیان سے کامی کامر سیاق سے منا نه میدوک چه چونکه دو توجه یاد که محضر خدا هست و خدا هر سامزات محضر اندوک تنه بیادب طریقه که بیادب زستی که چیز سرانه میدوک بگوشین دو انتوك ذكر چين دسنارنا عملي ومولاي فقص كسال بونس كي واوجف الذكر بلسانه وده سوچ كون انكي كوي ذكر هم ذكر لفظي هم ذكر قلبي وهم ذكر عملي سانكا ينبيت بذكر بونچن وده ميونيانوك لذا خدا امام جعفر صادق عليه السلام يقول كسال دوك دي آية شريفة يا ايها الذين امنوا اذكروا الله ذكرا كثيرا وسبحوه بكرة واصيلا دی بران امام صادق فقط کسال دوکی خدا سحمزات پس دیانا ایران زرن همیشه دوک ذکر لفظی نوک مراد پس ذکر لفظی چیزی نیست بنا دو این که انسان لا وقت چی اونچن دو تخص وقت چی که ممکن ایران دو راه چی کلبه حلال چی حرام چی برجو کاربرد پسند دو انده ذکر پوچک چی من آرام بس من چاوی مشکل مت پی وقتی که کوز لا اله الا الله زرن دوک نکتو دو من مومو ذکر چی بس من سوپا گربا گوشن تو نیزه بنا یاران دو تو تنگنا چه مشکل جگه چنلب که یا رز دی حرام بردن بوشد یا رز حلال بردن بوشد اوده کلب انا اوده وقتی که نی خدا سحمزات پی ایتو بسنا حرام پو زران من دنیا تی گمر زام چه کوران کما یاد نه زام چه کوران کما یاد نه دی حرام پو چوک پانسه یاران خدا سحمزات پی حکم پی دستور پی عمل باین نه ادو این اوده ذکر لفظی ذکر قلبی و ذکر عملی سنگاید کرد
مدنا كتو تسبيح كره ثان يمازو كرندوك چا لكن قرآن سامل سكا گناه ما سانا چان لبنا ساق جت أنا گناه بان ارتكب چنا كتو دونا چين دسنارنا منا عين النفاق صند خدا سامزات بنا نسبة الله بس لذا دو إنك متقين كن صفات كن هنشك شك مولا يفق بس كسل بمسك فأوجف الذكر بلسانه كن الشيء فورا ذكر خدا يونجين فورا زربن أدم وقيك إنجا بس يعني خطر چن فوق يعني گناه سحنا چن لب گناه چی گری کل دن میاد پر زمینه فراهم سون سنا اوده وقتی که یرید دی نفس اماره یرس چین دسانه طول چوس پانسه خدا سامزات به دستور پکا حکم پکا عمل بچس بدو این ذکر دو زرين وذي متقين كوني صفات كون كي كسل بمس فأوجف الذكر بلسانه وقدم الخوف لأمانه خوشی بچه نیزه بنا کوئی توجه هندیو در دنیا تیکا ندی گناه پر مرتکب چنه کتو روز قیامت لا محشر لا قبر یانوک برزخ یانوک نا وحشت یود نا خوف یود و ده خوف به امانی فرز در دنیا تیکا خدای خوف خسنن لگل چین یعنی دنیا تیکا خوف خدا رعایت سیان دوکسه و ده خود خوف خدا پس سیان کوره ایرد لاز بسید نکتو و ده قیامتی کی سق بسن خوفناک این میاد پی جق پو اینان صرات کی سق بسن خوفناک این میاد پی لم پو اینان و ده لم پی و ده جق پی امانی فرز دنیا تیکا خوف خدا پس نل چینز سنارک نا کلی این و دو چینز سنارنا و ده متقین کنی صفات پو این که انشاءاللہ نتانا مولای متقیان امیر المؤمنین علی علیہ السلام فق پی تحمى كسل كونك دون شوتة يتلوسه زندگی دونك عمل باید بتوفيق صنش إن شاء الله. پروردگارا ما يجعل ملا تقوانا پرهیزگاری نرسی زندگی باید بتوفيق شزد بس يا الله. خدایا أي أموات كل مغفرت شزد بس يا الله. بسم الله الرحمن الرحيم والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر صدق الله العلي العظيم.